العمارية موضة جديدة أصبحت تعتمدها بعض العائلات الجزائرية في الأعراس، وهي عبارة عن عادة مغربية حيث تدخل العروس محمولة على أكتاف بعض الشباب وسط الزغاريت على أنغام مغربية. العروسة العمارية نكروها ب 3 ملايين، 3 ملايين سنتيم. على كل حال تروح بها بال transport اللي يديها، بلي يرفدو النكافات اللي يرفدو، يدو معاهم les tenues تاعهم bien sûr marocaines والحالة بالبرانص، وبداو يخدموا tout un show. Les modèles اللي دخلوا يخدموا، الناس والفتهم ولا تدومونديهم ولا عليها، ولا يكثروا ولا يخدموهم الناس والحاله. وهي جاية على كل حال من المروك، واللي يخدموها في القفطان العماريه يزقونهم من النقافات ثاني ولا في الشده. كاين ناس اللي.